درود پڑھو آل محمد دی ذات تے بلند آواز دینا جڑے بیٹھے ہو اپنے آپ نو گھٹ نہ سمجھو بہت بڑی عبادت ہے عبادت وچ سارے شامل ہو وہ مل کے سلوات بلند آواز دے نال نعرے تکبیر خالق دا نام بہت بلند ہے کوشش کرو بلند آواز دے نال جواب دیو نعرے تکبیر ماشاءاللہ نعرے رسالت مل کے بولو نعرے رسالت نعرے حیدری پہلے حلالی تو لے کے آخری موالی تک دو میں ہاتھ بلند کر کے بلند آواز دینا جواب دیو کل ایمان نعرہ حیدری ماشاءاللہ حسینیت اچھے بولو حسینیت یزیدیت یزیدیت آل محمد دے دشمنہ تے لانت آل محمد دے دشمنہ تے لانت جناب سیدہ دے قاتلہ تے لانت سارے لانت کرو جناب سیدہ دے ہر دشمن تے لانت سلوات سارے حضرات مل کے اونچی آواز دینا اگر تکلیف نہ سمجھو جڑے صاحبان پیچھے تشریف فرماؤ یہ جگہ خالی ہے تھوڑے تھوڑے جڑ ونجو تاکہ مجلس دا ماحول بن جائے مہربانی ممنون تہاڈا احسان کیتے جنہاں نے دعا ہے میرے کریم اللہ تو رائے کی قدم چل کے آیا اپنے عظیم دربار اچھ قبول فرما دے عالمین دا خالق بانیان مجلس دی محنت قبول فرما دے میرے اللہ اس مجلس عزائج امام حسین بادشاہ دے اس عظیم ذکر اچھ جنہ مومن تعاون کیتا ہے جنہ مومن حصہ پائے انہ واسطے دعا گو ہیں توفیقات اچھ مزید اضافہ فرما دے کوشش کرو کافی صاحبانو آمین اچھی آواز نہ لکھو آمین اکھڑ نال دعا قبول ہوں دی میرے اللہ بانیان مجلس دے مرہومین دے درجات بلند فرما بالخصوص جنہیں ایسے مومنین دنیا تو چلے گئے جنہیں دا فاتحہ پڑھنا لکھوئی نہیں انہ واسطے دعا گو ہیں جوار معصومین علیہ السلام اچھ آلہ مقام عطا فرما میرے اللہ جلے بیمارن بیمار کربلا دی بیماری دا واسطہ ہی انہوں نے صحت یاب فرما جلے بے اولادن حیاتیاں آلے وارث عطا فرما سلوات مل کے اچھی آواز نال پڑھو اللہ ایک حکم ہوئے حکم دی تعمیل اچھ میں پچھلی دفعہ ایک خطبہ پڑھ کے گیا بزرگ ذاکرین دا تے بزرگ دا حکم ہے حکم لازمی ہوندے پورا کرنا میں کوشش کردا کسے عزادار کسے مومن دی دل آزاری نہ ہووے اگر مزاج ہووے تے بزرگ ذاکر جس رنگ نال خطبہ پڑھ دیں سنانے رہا ہاں
چلیے زندگی میں بزرگ ذاکر آئے کریمے والے پڑھتے رون لگ وجنا تے رو رو کے آکھے نا بابے حبل حسن جڑے مکان دے وین آئے ہو جی میں بزرگ ذاکر پڑھتے ہیں اسے رنگ نال وین کردے ہوندے ہیں دکھیاں بھیڑی دا بھرا ہاں بسم اللہ کرا دکھیاں بھیڑی دا بھرا احترام رک گیا آخو تو وین کر لوا جن واسطے جڑے بندے مکان دے ون دی نیت تے آئے کیوں کھڑے رونے دکھیاں بھیڑی دا بھرا لتھا بیٹھے غریب جندی ہائے نہیں نکلی بول کے جواب دیو اکبر جی پتر مرا کے سوکھا لتھا ہے جڑے مکان دے میں آئے ہائے کر کے شامل ہو کیوں رونے آئے پیاں تا درد کھا گئی ہیں ایک وین پیاں کرے نہ سمجھ آ گئی ہیں میرے حصے دی مکان ہوئے سی بہو ظلم کیتے ہنی شمر کمینا مظلوم دے سامنے آئے قتل دے ویلے نِدھی کو جھڑک نہ دے ہائے کر سکتے ہو غریب دے غم وچ اگر آج واسطے تو نہیں ہائے تھوڑے واسطے جے ہائے کر چھوڑے زندگی دا پتہ نہیں مظلوم دے سامنے آئے قتل دے ویلے پیروں نے نہ ہاتھ پہنا
ਬਿਸਮਿਲ ਕਰਾਏ ਤਾਂ ਕਰਬਲਾ ਦਾ ਮੰਜ਼ਰ ਬਣ ਗਿਆ। ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਰਾਜ਼ੀਆਂ ਮੈਨ ਜਿਨ੍ਹਾਂ ਹੈ ਕੀਤੀ ਹੈ, ਮੈਂ ਤਾਂ ਦੁਆ ਕਰ ਸਕਦਾ ਸ਼ਾਜੀ ਸ਼ਾਲਾ ਦੁਨੀਆਂ ਦਾ ਕੋਈ ਹੋਰ ਗਮ ਨਾ ਵੇਖੋ। ਮਾਲਿਕ ਪਾਨੀਆਂ ਦੀ ਮਿਹਨਤ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ। ਚਾਚਾ ਸੰਜਾਦ ਜੀ ਰੋਵਣ ਤੇ ਜੁੜ ਗਏ ਹੋ, ਇੱਕ ਵੇਣ ਹੋਰ ਕਰੇ ਨਾ। 3.5 ਸਾਲ ਦੀ ਧੀ ਪਿਓ ਦੇ ਕੋਲ ਆਈ, ਯਾ ਸ਼ਿਮਰ ਕਮੀਨਾ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਆਦੇ ਔਖੇ ਵੇਲੇ ਧੀ ਬੁਲਾਈ। ਸਈਆਂ ਦਾ ਦੇ ਜ਼ਾਲੇ ਮਾਇਆ ਕਰ ਜਿਹੜਾ ਪਿਓਾਂ ਤੇ ਔਖੇ ਬਣੇ, ਧੀਆਂ ਬੁਲਾਈਆਂ ਨਹੀਂ ਆਪੇ ਆਵੇਂਦੀਆਂ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਜਦੋਂ ਇਸ ਜ਼ਾਲਿਮ ਜ਼ਰਬ ਮਾਰਨ ਦਾ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਹੈ, ਉਸਨੇ ਗਰੀਬ ਨਹੀਂ ਅਜਿਹਾ ਵੇਣ ਕੀਤਾ, ਨਗਰੀ ਕਰਬਲਾ ਦੀ ਹਲ ਗਈ। ਉੱਚਾ ਵੇਣ ਕਰਕੇ ਆਦਾ ਕਰ ਕਤਲ ਨਾ ਸਾਹਮਣੇ ਜ਼ਖਮੀ ਧੀਆਂ ਅਲੀ ਦੀਆਂ ਰਾਜ਼ੀਆਂ ਨੇ। ਮਾਲਿਕ ਇਸ ਗਮ ਦੇ ਇਲਾਵਾ ਤੁਹਾਨੂੰ ਦੁਨੀਆਂ ਦਾ ਕੋਈ ਹੋਰ ਗਮ ਨਾ ਵੇਖਾ। ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਬਾਨੀਆਂ ਦੀ ਸਾਲ ਦੀ ਮਿਹਨਤ ਆਉਂਦੀ ਹੈ, ਮੇਰਾ ਦਿਲ ਹੈ ਮੈਂ ਮੁਕੰਮਲ ਮਜਲਿਸ ਪੜ੍ਹਦਾ, ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਸਾਂ ਇੰਨੇ ਮਿਹਨਤ ਨਾਲ ਪੜ੍ਹਾਂ ਜਿਵੇਂ ਮੈਂ ਪੜ੍ਹਦਾ ਹੁੰਦਾ। ਇੱਕ ਦੋ ਕਸੀਦੇ ਜਨਾਬ ਨੂੰ ਸੁਣਾਉਣੇ, ਉਹਨਾਂ ਤੋਂ ਪਹਿਲੇ ਆਪਣਾ ਮੌਜੂ ਦੱਸਣ ਵਾਸਤੇ ਮੈਂ 4 ਸਤਰਾਂ ਪੜ੍ਹਦਾ, ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਇੱਕ ਅਨੋਖਾ ਜਿਹਾ ਮੌਜੂ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ। ਬਾਬਾ ਜੀ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਕਸੀਦਾ ਮੇਰਾ ਆਪ ਨੂੰ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਜਿਹੜਾ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ। ਐਸੇ ਮੌਜੂ ਜ਼ਾਕਿਰੀਨ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਲੇਕਿਨ ਥੋੜ੍ਹਾ ਪੜ੍ਹਦੇ ਨੇ, ਅਤੇ ਮੈਂ ਪਹਿਲੀ ਸਤਰ ਜਨਾਬ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਸੀ ਮੈਂ ਕੀ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ। ਹਸਨ ਅਮੀਰ ਤੇਰੀ ਅਜ਼ਮਤੋਂ ਕੇ ਕਿਆ ਕਹਿਨੇ। ਮਾਹੌਲ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਮੁਸ਼ਕਿਲ, ਜਿਹਨਾਂ ਦਾ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਅਲੀ ਹੋਵੇ। ਤੁਸੀਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸੁਤ ਰਹੇ ਹੋ, ਜਿਹੜੇ ਉਹ ਕਾਫੀ ਹੋ ਮੇਰੇ ਵਾਸਤੇ, ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ ਮਜਮਾ ਹਜ਼ਾਰ ਹੁੰਦਾ। ਇਹ ਮੇਰਾ ਘਰ ਹੈ, ਹਾਜ਼ਰੀ ਜ਼ਰੂਰੀ ਆਈ, ਹਾਜ਼ਰੀ ਹਾਜ਼ਰ ਹੋ ਗਈਆਂ, ਮੇਰਾ ਮਕਸਦ ਪੂਰਾ ਹੋ ਗਿਆ, ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਿਆਰਤਾਂ ਦਾ ਸ਼ਰਫ ਹਾਸਿਲ ਹੋ ਗਿਆ। ਮੈਂ ਜਿਹੜਾ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਨਾ ਬਾਬਾ ਜੀ ਕਿਬਲਾ ਨਾਜ਼ਮ ਮਿੰਬਰ ਸਾਹਿਬ, ਉਹ ਮੌਜੂਦ ਦੱਸੇ ਹਸਨ ਅਮੀਰ ਤੇਰੀ ਅਜ਼ਮਤੋਂ ਕਿ ਕਿਆ ਕਹਿਨੇ। ਫਿਰ ਆਖਾਂ ਤਾਂ ਕਿ ਸਾਰੇ ਸ਼ਾਮਿਲ ਹੋਵੋ, ਗੱਲ ਦੀ ਸਮਝ ਆਵੇ ਅਤੇ ਹਰ ਬੰਦਾ ਬੋਲੇਗਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਹਸਨ ਅਮੀਰ ਤੇਰੀ ਅਜ਼ਮਤੋਂ ਕਿ ਕਿਆ ਕਹਿਨੇ, ਤੂੰ ਮਾਂ ਕੀ ਗੋਦ ਮੇ ਖਾਲਿਕ ਕੇ ਰਾਜ਼ ਪੜ੍ਹਤਾ ਹੈ। ਬੋਲ ਕੇ ਜ਼ੁਬਾਨ ਹਿਲਾ ਕੇ ਗੱਲ ਦੀ ਤਾਇਦ ਕਰੋ। ਸੋ ਹਸਨ ਅਮੀਰ ਤੇਰੀ ਅਜ਼ਮਤੋਂ ਕਿ ਕਿਆ ਕਹਿਨੇ, ਤੂੰ ਮਾਂ ਕੀ ਗੋਦ ਮੇ ਖਾਲਿਕ ਕੇ ਰਾਜ਼ ਪੜ੍ਹਤਾ ਹੈ। ਅਲੀ ਕੇ ਲਾਲ ਜਹਾਂ ਤੇਰੀ ਬੰਦਗੀ ਪੇ ਨਿਸਾਰ ਕਿਉਂ, ਹੁਸੈਨ ਵੀ ਤੇਰੇ ਪਿੱਛੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ। ਵਕਤ ਨਹੀਂ ਕਿ ਮੈਂ ਜਨਾਬ ਦਾ ਲਮਹਾ ਵੀ ਜ਼ਾਇਆ ਕਰਾਂ, ਇੱਕ ਕਸੀਦਾ ਜਨਾਬ ਨੂੰ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਇਮਾਮ ਹਸਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਖੁਤਬਾ, ਠੀਕ ਹੈ ਜੀ, ਅਤਾ ਵੇਖਣੀ ਹੈ ਜਨਾਬ ਸੈਯਦਾ ਦੀ ਕਸੀਦਾ, ਮੇਰਾ ਆਪਣਾ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਅਲਹਮਦੁਲਿਲਾ। ਉਹ ਬਹੁਤ ਬੜੇ ਕਰੀਮ ਹਨ,
ਅਸੀਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲੇ ਹਾਂ ਜਿਹਨੂੰ ਚਾਹਵੇ ਨਾ ਤਾਂ ਕਰ ਸਕਦੇ ਹਾਂ। ਜ਼ਾਕਿਰ ਦਾ ਕੰਮ ਹੀ ਇਹ ਹੁੰਦਾ, ਰੁਬਾਈ ਕਸੀਦਾ ਅਤੇ ਦੋ ਵੈਣ। ਹੁਣ ਜ਼ਾਕਿਰ ਆ ਕੇ ਆਇਤ ਪੜ੍ਹਨ ਲੱਗ ਪਵੇ ਨਾ ਅਤੇ ਜਿਹੜੇ ਚਾਰ ਬੰਦੇ ਉਹਨਾਂ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਬਾਣਾ। ਅਤੇ ਕਸੀਦਾ ਮੈਂ ਜਨਾਬ ਨੂੰ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਇਮਾਮ ਹਸਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਖੁਤਬਾ, ਜਿਹਨਾਂ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਜ਼ਲੀਲ ਸ਼ਾਮ ਨੇ ਬੇਸ਼ੁਮਾਰ ਨਾ ਲਵਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੀ ਨਹੀਂ, ਮੈਂ ਇਸ਼ਾਰਾ ਕਰਦਾ ਪਿਆ ਚਾਚੇ ਜੀ, ਜ਼ਲੀਲ ਸ਼ਾਮ, ਰਜ਼ੀਲ ਸ਼ਾਮ, ਹਕੀਰ ਸ਼ਾਮ, ਫਕੀਰ ਸ਼ਾਮ, ਕਿਤਨੇ ਲਕਬ ਮੈਂ ਲਾ ਸਕਦਾ। ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਉਸਨੇ ਇਮਾਮ ਹਸਨ ਬਾਦਸ਼ਾਹ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਆਪਣੇ ਦਰਬਾਰ। ਜਦੋਂ ਇਮਾਮ ਪਹੁੰਚੇ ਉਸ ਕਿਹਾ, ਹਸਨ ਆਪਣਾ ਮਕਾਮ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨੀ ਦੱਸ, ਤੇਰੀ ਇੱਜ਼ਤ ਕਿਆ ਹੈ, ਤੇਰਾ ਰੁਤਬਾ ਕਿਆ ਹੈ। ਪਹਿਲੀ ਸਤਰ 'ਤੇ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਸੀ ਮਜ਼ੀਦ ਮੈਂ ਕਿਤਨਾ ਪੜ੍ਹਨਾ, ਮੈਂ ਇਤਨਾ ਪੜ੍ਹਨਾ ਜਿਤਨਾ ਤੁਸੀਂ ਸਮਾਤ ਫਰਮਾਉਣਾ। ਉਸ ਕਿਹਾ, ਹਸਨ ਤੇਰਾ ਮਕਾਮ ਕਿਆ ਹੈ। ਜਿਹੜਾ ਇਮਾਮ ਨੇ ਆਪਣਾ ਤਾਰੁਫ ਕਰਵਾਇਆ ਉਹ ਮੈਂ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਅਗਰ ਥੱਕੇ ਨਹੀਂ ਤਾਂ ਇੱਕ ਸਲਾਵਾਤ ਤਿਲਾਵਤ ਕਰੋ, ਮੈਂ ਕਸੀਦਾ ਸੁਣਾ। ਕਿਬਲਾ ਚਾਚਾ ਜੀ, ਜਦੋਂ ਉਸ ਆਖੇ ਨਾ ਹਸਨ ਆਪਣਾ ਤਾਰੁਫ ਕਰਾ, ਇਮਾਮ ਹਸਨ ਬਾਦਸ਼ਾਹ ਨੇ ਇਸਦੇ ਪਾਸੇ ਬਿਠਾ, ਫਰਮਿੰਦਨ ਆ ਦੱਸਾਂ ਜੋ ਮੈਂ ਕਹਾਂ ਨਾ, ਹੈ ਮੁਝ ਕੋ ਗੁਲਜ਼ਾਰੇ ਮੁਹੰਮਦ ਕੀ ਕਲੀ ਕਹਤੇ ਹੈ, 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 ਮੁਝ ਕੋ ਗੁਲਜ਼ਾਰੇ ਗੁਲਜ਼ਾਰੇ ਮੁਹੰਮਦ ਕੀ ਕਲੀ ਕਹਤੇ ਹੈ, ਮੈਂ ਹਸਨ ਹੂੰ ਮਾਲਿਕ ਜ਼ਿੰਦਾ ਸਲਾਮਤ ਰੱਖੇ, ਮੌਲਾ ਔਖੇ ਦੌਰ ਹੀ ਤੁਹਾਨੂੰ ਕਿਸੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਕਰੇ। ਉਸ ਅਗੇ ਹਸਨ ਆਪਣਾ ਮਕਾਮ ਦਾ ਸੀ, ਇਮਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੁਝ ਕੋ ਗੁਲਜ਼ਾਰੇ ਮੁਹੰਮਦ ਕੀ ਕਲੀ ਕਹਤੇ ਹੈ, ਮੁਝ ਕੋ ਗੁਲਜ਼ਾਰੇ ਮੁਹੰਮਦ ਕੀ ਕਲੀ ਕਹਤੇ ਹੈ, ਮੈਂ ਹਸਨ ਹੂੰ ਮੇਰੇ ਬਾਬਾ ਕੋ ਅਲੀ ਕਹਤੇ ਹੈ, ਕਲੀ ਕਹਤੇ ਹੈ ਮੇਰੇ ਬਾਬਾ ਕੋ ਅਲੀ ਕਹਤੇ ਹੈ। ਜਿਤਨਾ ਖੂਬਸੂਰਤ ਸੁਣ ਰਹੇ ਹੋ, ਮੈਂ ਲੰਮਾ ਵੀ ਜ਼ਾਇਆ ਨਹੀਂ ਕਰੇਂਦਾ, ਸੱਤਰ ਜਨਾਬ ਤੱਕ ਪਹੁੰਚਾਵਾਂ। ਇਮਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਤੇਰੇ ਜ਼ਿਹਨ ਦਾ ਮਿਆਰ ਮੈਂ ਜਾਣਦਾ, ਮੈਂ ਅਲੀ ਦਾ ਪੁੱਤਰ ਹਾਂ, ਲੇਕਿਨ ਫਿਰ ਵੀ ਦੁਨੀਆ ਨੂੰ ਦੱਸਣ ਵਾਸਤੇ ਤੇਰੇ 'ਤੇ ਸਵਾਲ ਕਰੇ ਨਾ। ਇਹ ਦੱਸ ਤੇਰੇ ਜ਼ਿਹਨ 'ਚ ਸਭ ਤੋਂ ਹਸੀਨ ਸ਼ੈ ਕਿਹੜੀ ਹੈ, ਸਭ ਤੋਂ ਖੂਬਸੂਰਤ ਜਾ ਕਿਹੜੀ ਹੈ? ਆ ਤਾਂ ਵੇਖੀ ਤਾਂ ਨਹੀਂ, ਜਿਵੇਂ ਸੁਣੇ ਹੈ ਜੰਨਤ ਹਸੀਨ ਹੈ, ਨੌਕਰ ਦੀ ਮਿਹਨਤ ਵੇਖਣੀ ਹੈ, ਜਿਹੜੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਦੇ ਖਰੀਦਾਰ ਹੋ। ਇਮਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿਹੜੀ ਸ਼ੈ ਹਸੀਨ ਹੈ? ਅਤੇ ਵੇਖੀ ਨਹੀਂ, ਜੰਨਤ ਖੂਬਸੂਰਤ ਹੈ। ਜਿਹੜੇ ਵਾਰ ਵਾਰੇ ਗੱਲ ਕੀਤੀ ਜੰਨਤ ਖੂਬਸੂਰਤ ਹੈ, ਉਸ ਲਈ ਇਮਾਮ ਹਸਨ ਅਲੈ ਸਲਾਮ ਜ਼ਲੀਲ ਸ਼ਾਮ ਦੀ ਅੱਖੀ ਚੱਖੀ ਪਾ ਕੇ ਇਮਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜੰਨਤ ਨੂੰ ਹਸੀਨ ਸਮਝਦਾ ਹੈ। ਆ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਸੁਣ, ਮੈਂ ਅਲੀ ਦਾ ਪੁੱਤਰ ਪਿਆ ਦਾ, ਤੂੰ ਜਿਸੇ ਸਾਰੇ ਜ਼ਮਾਨੇ ਸੇ ਹਸੀ ਕਹਿਤਾ ਹੈ, ਤੂੰ ਜਿਸੇ ਸਾਰੇ ਅਲੀ ਕਹਤੇ ਹੈ, ਅਲੀ ਕਹਤੇ ਹੈ। ਮਾਲਿਕ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ, ਮੌਲਾ ਏ ਰਿਜ਼ਕ ਡਬਲ ਕਰਕੇ ਥੋੜੀਆਂ ਨਸਲਾਂ ਤੱਕ ਪਹੁੰਚਾ। ਇਮਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਅਰਸ਼ ਵਾਲੇ
خلد کو میری گلی کہتے ہیں. اصول ایک قصیدے دا چاچا جی اگر ایک سطر چنگی ہوے اگلی اس تو ودنی چاہیے, اگر سطر ودنی چاہیے تے پھر داد بھی ودنی چاہیے. اگر یہ اصول رکھو تو میں شعر سناواں. ایک تصویر چاہ کے سامنے آیا, آدھے حسن اس نو جاننا ہے ایک کاؤں نے امام فرمایا آدم. بابا جی لفظ آدم امام دے منہ چوں نکلیا تے امام دے چہرے تے مسکراہٹ آئی. علی دے پتر دا ہسنا اے برداشت نہیں کر سکیا. ہوندے تے لفظ نہ ذکر دے نیازی حسین سر چوائے کائنات ایک پاسے میری سطر ایک پاسے اے سکیا ہسن نہ تے دسے اے آدم اے ہسیا کیوں اے مسکرا کیوں رہی ہے. امام فرمیندر میں ہاشمیاں کوئی کام میں بے وقت نہیں کریندا, اگر ہسیا اس وچ بھی کوئی راز اے اے سکے دسو تے صحیح کیڑا راز. امام فرمیندر نہ تے سنے آدم اے آدسا اس وجہ تو مسکرا رہے ہاں اس کی توبہ کو ہے منظور کرایا ہم نے. بسم اللہ کراں تھوڑی دعا ہے بابا جی. میں ایک باریک گل کراں جی, بالکل باریک جی گل ہے, اگر میری گل سمجھ آ گئی تھوڑے دل وچ اداس اور دعا نکل سی, نہ سمجھ آئی تے میں انج نہیں آدا بتاؤں نہیں سمجھ آئی میں اپنے آپ نوں آکھنے میں سمجھا سکیا نہیں. جتنی محنت بھی کرے نا نیازی حسین میرے پاس لکھا ہے پنی ہوئی خیرات ہے آخری سطر سنے کلی کہتے ہیں میرے بابا کو علی کہتے ہیں. امام فرمیند نے اسی وجہ تو مسکرا رہے ہیں اس کی توبہ کا ہے میں نے کرایا مالک سلامت رکھے. شعر سناواں جی اس تو بھی بڑی بات. ایک دنیا دا ایک دستور ہے نا جی, جڑے صاحبان پیچھے تشریف فرماؤ. کسے بندے اج نبی بندے نو اپنا تعارف کرواونا ہوے او وڈے بھرا دے ناں دا سہارا لے سی. ماشاءاللہ ہو سکدا میں نہ جاندا ہوے میرے بھرا نوں جاندا ہو سی, او فلاں بندہ میرا وڈا بھائی ہے اج تعارف کروا رہے ہے اپنا وڈا بھرا تے سہارا کہیں دے نام لیندا پئے. جڑے بندے لفظ سن کے بول دے ہو جڑے ادب دی ذاکری پسند کر دے ہو او سکے حسن اپنا مقام دس. امام حسن علیہ السلام ذلیل شام دے پاس دیکھ کے امام فرمیندن اگر سن کے برداشت کر سکدے امام حسین بادشاہ دا سجدہ ذہن وچ رکھے جڑا ایک سجدہ کر کے سوا لاکھ کمبی یاد دی محنت بچائی آئی گل پسند آئی ہاتھ جا کے تائی ضرور کرے سو نیازے حسین میرے پاس دیکھے او سکے حسن اپنا مقام دس. اس دے پاس دیکھ کے امام فرمیندن مقام اپنا دسا آ دسا جو میری عزت کیا ہے جس نے اللہ کو بچانا ہے وہ بھائی ہے میرا. بسم اللہ کرا مالک تو کسی کا محتاج نہ کریں اس کے اپنا مقام دس. امام فرمیند نے آدھا سنجھ میں کون ہاں جس نے اللہ کو بچانا ہے وہ بھائی ہے میرا. جس نے اللہ کو بچانا ہے وہ بھائی ہے میرا. ہی سوچو کہ میرا کتنا بڑا ہے رتبہ مجھ کو محبوب خدا اپنی شبی کہتے ہیں. بسم اللہ کرا زندہ و سلامت رہو. کوئی طبیعت خوش ہوئی ہے, کوئی ہان لگا ہوئے تو ایک قصیدہ ہور سنا. مالک سلامت رکھے جی. ایک سلوات اچھی آواز نال پڑھو میں قصیدہ سنا. قصیدہ یہ بھی بالکل نواں جی ہے, انہاں دنوں وچ میں پڑھدا پیاں. یہ بھی الحمدللہ میرا اپنا لکھے ہوئے قصیدہ. دس محرم دی رات ڈھیر تو سو مصائب سنن, میں اج فضائل پڑھنا چاہنا. نویں گل ہے جناب تک پہنچاواں. دس محرم دی رات عمر سعد کمینہ اللہ دی لعنت ہوے اس 20,000 فوجی بھیجے اس کے ونجو دریائے فرات تے قبضہ کرو اور ویکھو کہ آل محمد پانی نہ پیمن.
20,000 فوجی آئے، مسائب وچوں نکل کے فضائل آوے تے لطف تارے۔ 20,000 فوجی چاچا جی آئے دریائے فرات تے انہاں دی نگاہ پئی تے علما والے دے ہاتھ وچ تلوار بلند نظر آئی۔ جڑے غازی دے نوکر بیٹھے ہو تلوار ویکھی نا، اس ٹائم تک انہاں نوں پتہ نہیں کہ عباس نوں لڑن دی اجازت ہے یا کوئی نہیں، ایک کمبن لگ گئے ڈر کے نا تے اپنے اپنے خیمے چ آ گئے۔ انہیں چ ایک بزرگ آئی، بڈڑا آئی، بڈڑا سمجھ آ رہی ہے نا جی، بسم اللہ، پرانی عمر دا بزرگ۔ اس آخیا میرے سامنے تے بڑے اچھل دن، اسی بڑے بہادر ہیں تے بڑے جنگجو ہیں، اج میں انہاں نوں انہاں توں پوچھدا کہ کتنے بہادر ہیں۔ عمر صاحب کو لایا، آدھے جڑے 20,000 اُدھے بھیجے ہیں میرے سامنے گھننا، میں ایک گل کرنا چاہتا۔ کریمے والے وہ 20,000 فوجی اس بڑھڑے دے سامنے آئے، اس بڑھڑے جڑی انہاں فوجیاں نال گل کیتی وہ میں قصیدہ پڑھنا چاہتا۔ اس کیا میرے سامنے تسی بڑے اچھل دے ہو، میں دسو کیڑا بہادر ہے؟ ایک تلوار بلند کر کے تے میں ایک حملہ کراں تے اتنے مرے نا، ایک آدھے میں لڑداں تے میرے لڑن دا یہ انداز ہے۔ اس آخیا میرے سامنے اچھل دے ہو، ہوں میں ویکھدا میں کیڑا تہاڈے چوں جنگ جو ہوئے، جڑے عباس تے نوکر ہو میری محنت ویکھنی ہے انہاں فوجیوں دے ویکھ کے۔ اس اچھا یہ بول کے دسو اتنے ویکھ کے کی آیا؟ دریائے فرات تے کینو ویکھیا نے تے ڈر گیا؟ سرکار وفا نے جن تائید کی تھی، مالک سلامت رکھے، سرکار وفا نو ویکھیا نے اس بڑھڑے فوجیاں نو ڈٹھا، اس کے میرے سامنے اچھل دیو، میرے کولو سنو، ہے لڑنے کا جس کو شوق ہے جائے فرات پہ، ابن علی کی فوج کا سالار آ گیا، ہاتھ اونچے کر کے بولو حیدری، زندگیوں میں لڑنے کا جس کو شوق ہے جائے فرات پہ، ابن علی کی فوج کا سالار آ گیا، لڑنے کا جس کو شوق ہے جائے فرات پہ، ابن علی کی فوج کا سالار آ گیا، لڑنے کا جس کو شوق ہے جائے فرات پہ، ابن علی کی فوج کا سالار آ گیا، لڑنے کا جس کو شوق ہے جائے فرات پہ۔ فوجی اپنا بتیا اس بڑھڑے دے پاس رہ کے تے جلدا کیوں پیا ہے، کمدا کیوں پیا ہے، فرات نے کی ویکھی جڑی اس جواب وچ گل کیتی، ابن علی کی فوج کا سالار آ گیا، جب میں نے اس کو سامنے دیکھا تو یوں لگا تلوار لے کے حیدر کرار آ گیا۔ اے ہن بولے ہو، ہن بولے ہو جی، میں میری مرضی آئی حیدری زندگیوں میں، اس کے ویکھے کیا ہی بڑھڑا دے کیا دے سامن، جب میں نے اس کو سامنے دیکھا تو یوں لگا تلوار لے کے حیدر قرار آ گیا، جب میں نے اس کو سامنے دیکھا تو یوں لگا تلوار لے کے حیدر قرار آ گیا۔ سرکار وفا دی اتنی عزت سنی عمر ساتھ برداشت نہیں کر سکیا، جلدی دے نال اتھے آیا جتھے علما والا عباس کھلوتے ہیں، سرکار دے سامنے آ کے دے تو ساڈے نال لڑنا اے، تو جاندا نہیں تو کلا اسی نو لاکھ، تو کلا اسی نو لاکھ، علی دا پتر آئی، سارا خون چھکی کے سرکار دے چہرے تے آیا، عمر ساتھ دے پاس رہ کے سرکار فرمیندن پار بھرے گل کیوں کریں دیو، تسی نو لاکھ تے میں کلا، بھاوے نو لاکھ ہو میرے کلو سنو، میں غازی عباس میاں دا نو لاکھ کر نہ پاؤ گے میرا مقابلہ، شیر خدا کا شیر ہوں حیدر کا لاڈلا۔ بسم اللہ کرو کلندر بسم اللہ کرو، تھوڑی دعائیں مالک تھوڑا سایہ ساڈے سینہ تے سلامت رکھے۔ اچھا ایک چیلنج بسم اللہ کرو جی، مالک زندگی دراز فرماوے، سرکار وفا دا چیلنج پڑھنا چاہنا، اج دن تک ایک گل نہ سنیو سی جڑی میں کرنا چاہنا، پتر تالی دہائی وہ جو چاہے کر سکتے ہیں، سرکار فرمیندن بھامی نو لاکھوں او میرے کلو سنو، میں غازی عباس پیاد نو لاکھ کر نہ پاؤ گے میرا مقابلہ، شیر خدا کا شیر ہوں حیدر کا لاڈلا، لڑنے کے لیے امر ہزارا کے چین کا، تم سب کے گھر لگا تمہیں پرچم حسین کا۔ حیدری بسم اللہ کرا، کافیہ تورے ذہنی چلدا پے، سالار آ گیا، حیدر بول پو کچھ نہیں ہوتا، حیدر قرار آ گیا، علامہ صاحب نال اتنا اچھا بول دے رہے ہو تو میرے نال ہی بول پو، میں کوئی لڑ تو سکتا کسی نال نہیں، سالار آ گیا، حیدر قرار آ گیا، سرکار فرمیندے نے میرے کولو سنو، نو لاکھ کر نہ پاؤ گے میرا مقابلہ، شیر خدا کا شیر ہوں حیدر کا
سجدے کہہ دو یزید سے کہ علمدار آ گیا. بسم اللہ کرا. ایک میں تھوڑی محبت اچ کافی پڑھ گیا, اتنے اتنا لمبا پڑھنا بنتا نہیں کیونکہ تسی بھی تھکے ہوئے ہو, جویں ذاکر تھک سکتا ہے مومنین بھی تھک سکتے ہیں. اچھا چلو چلو باوے رندا, اچھا باوے رندا بالکل اس دن قصیدہ مس ہویا ہی جی, تے او حال تک جڑا ہے نا میرے خیال وچ دل ہی دل وچ ناراض ہیں میرے تے. بس انہاں دی محبت ہے, نہیں میں انہاں دا تابے دار ہاں, یہ میرے بزرگاں دی جگہ تے میں مولا گوائیں دلوں انہاں دی عزت کرتا. جی میں بالکل وہ پڑھن لگا, اے ہن پڑھن لگا جڑا باوے نے حکم کیتا الحمدللہ الحمدللہ قصیدہ ملک وچ میری پہچان بنیا. میں ابتدائی ذاکری وچ پڑھدا رہا تے اج حکم دی تامیل اجازت ہے پڑھن قصیدہ جی. ہے چاند نور آپ بنائے اللہ, جڑے زبان رکھدے ہو چاند نور آپ بنائے اللہ, چاند جگتے دسیا اللہ علی وسنا کیا دساما عظمت نجف دے والی دی, نام علی دا ہے پہچان حلالی. زندہ باد کریم علی, ہاتھ بلند کر کے بولو حیدری زندگیوں میں اللہ ہو اللہ ہو علی دی ولایت ماں دی شرافت بن کے گردش کرے, وہ بندہ نہ بولے میرا پن کے آن دا فائدہ کوئی نہیں, جیڑا میرے پیر علی تو سڑدا اے رب ویوں بندے تے لعنت کرنا اے. بس راضی رہو جی, کوئی ذاکر جتنا فضائل پڑھے, بسم اللہ کرم جی, کوئی ذاکر جتنے قصیدے بھائی جان پڑھے مقصد مسائب جڑے بندے روئے آئے ہو, جتنا بھی فضائل پڑھی وے مسائب ضروری ہے. پیر محبوب شاہ جی یہ مسائب سنن دی خاطر او بی بی پند کر کے آدھی ہے جنوں ٹرن دا ول لائی. آخری مکانے زندگی دا پتہ نہیں اگلی یہ ستاب محرم کہن دے نصیب چاہیے کوئی, کوشش کرو مکان شامل ہو تو میں ایک وین پڑھتا. ادب شبیر تبے شک صابر ہا, جڑے سمجھ گئے انہاں دی ہائے نکل گئی. علی دیاں دیاں راضیوں نے شبیر تبے شک صابر ہا, تے سجاد دی منزل پئی اے رومن والے لوگ جے کو جلدیاں سڑدیاں خیمے وچ پگ پیو دی بدھڑی
علی دی اندھیاں تھوڑی ہائے قبول فرماویں شالا دنیا دا کوئی اور غم نہ ویکھو جے کو جل دیا سڑ دیا خیمے آوے چپا گے پیو دی پر چھوڑا ستر جڑے مکان دے میں آئے حاجے دے سامنے غیرت پانچ دان دی تے جڑا پیش کچہری تھئیے یا گل کھا گئیے پھٹ جگر گیاں علی عابد دا جنا بھرکا منگ دی بیبیا دی چادر دیا میں اچھانا بھرا دی بھیرا میں صدقے ہوا شالا دنیا دا کوئی اور غم نہ دیکھو کتنے کوئی ذاکر اس مظلوم دے مسائب پڑھ سکتا ہے قیامت تک پڑھی دے رامن تے چوتھے امام دے مسائب نہیں مک دے میں بند دی دوسری سطر پڑھی جے کو جلدے ہیں سردے ہیں خیمے ہیں ویچ اے مائک بند کر پاگ پیو دی بدھنی پہی ہے اگر برداشت کرو تو میں دساں پاگ وزنی کتنی آئی جے سمجھ گئے ان بے ساختہ ہے نکل گئی کتنی وزنی آئی شاہ جی سیدو دل دکھے تو معاف کرے میں لکامہ مجرم بندا اتنی وزنی آئی جو کلہ سجاد برداشت نہیں کر سکا نال باقر نو ہی بدھنی پئی کیا بات ہے مصائب دے عاشق جو ہوئے ہو تو ظاہرہ جائیے تھوڑے تیرا سے میں بسم اللہ کراں اتنی وزنی پا گئی جو پیو قدم چاویا تے پتر دے پیر زمین تو پٹی ہیں اج 27 محرم ہے جڑا پرسو دن گزرے نا 5 محرم دا علی دیاں دھیاں دا بہت وڈا نقصان ہو گیا امیر نہیں وہ بندہ جس دی ہائے نہیں نکلی سوال کر سکتے ہو زین عباس کیڑا نقصان ہے سمجھ آ گیا اس تو کہ ٹرن دی لوڑ کوئی نہیں ممبر دی عزت دی قسم ہے علی دیاں دھیاں دا شام دا سنگتی دنیا تے ٹر گیا اے ہن رنے جی میں علی دیاں دھیاں دی عطا ہے بازاراں دا سنگتی درباراں دا سنگتی بیمار کربلا دنیا تو ٹر گئے ایک لفظ زیادہ تاکہ سارے مکان شامل ہو پھر میں بیان کراں اس کائنات اچ اس دنیا تے 4 ایسیاں ہستیاں گزریاں جڑیاں ڈھیر رنیاں بہت زیادہ روئیاں وہ کون ہیں ایک حضرت آدم ہوا دے ہجر وچ اتنا رونا جو رخساراں تے راہ بن گئے کریم آلےو ایک یعقوب نبی پتر دی جدائی وچ اتنا رونا جو اکھاں سفید ہو گئیں جیندی اجن تک ہائے نہیں نکلی اے ہو گئیں دو ہستیاں چاچا جی تریجی کون ہے اللہ دی قسم ہے او بی بی اے جڑی جے تائیں جیندی آئی ہاتھ پاسے تو نہیں جا سکے صدقے میں بسم اللہ کراں محرومت المسرت باوی ری پیا دن محرومت المسرت اس دا کے من ہے جے کوئی خوشی نہ ویکھی ہو بابے دے ٹر ونجن دے بعد 90 یا 95 ڈی جیندی رہی میرا لفظ سمجھے جے تائی جیندی آئی آسمان دو دیکھ کے ہک کوین کر دی آئی رو کیا دی آئی بابا تیرے امتیاں میری پسلیاں تروڑ چھو بابا میں نے اتنا مارے آنے میں سجے ہاتھ نال تسبیح نہیں اترائے ہستیاں چوتھا کون ہے اے مظلوم جینا میں ذکر پیا کریں غریب اندگام میں چاہے کرنا لے اسی شیعہ کیوں رونے آئے ماما بہنا دھیاں نال لا کے مجلس چا کے اس وجہ تو رونے ہیں جڑیاں ترے ہستیاں نہ پانی رونیاں نہ اللہ جانے کیڑا نقصان ہوئے جو 40 سال رات نہ ہی رکدی 35 یا 40 سال تاریخ وچ ملدا ہے اکھیں چوں خون نہیں رکیا اس تو وڈا کیڑا مصائب ہے ایک مومن امام دا صحابی ہے جس دا نام منہال ہے اس سوال کیتا ہے مولا جگر کیڑے ویلے پھٹے نے سیدہ دے اکھا نال دے دھرے ہیں 5 لاکھ بدماش دا مجمعی جڑی ٹر نائی سکدی انہوں بہ کے ٹرنا پے نہیں ہوندے اس تو وڈے مسائب دے لفظ میں
جتھے بھی شہادت کافی مقامات تے پڑھی ہے شاہ جی، یہ لفظ نہیں آکھا آ جاتا، جڑی چار ہستیاں ایک مومن نے صادق آل محمد تے سوال کیتا، اس کہ مولا یعقوب نبی دا رومن دسو کتنا رونا ہے؟ مولا فرمیندے نے یعقوب تا تو جان دے، میں تینوں اپنے گھر دے دکھ سناواں، سیدہ دے یعقوب جتنا رونا ہے، اگر 70 بال ہوویں نا ماواں دی جھولیاں چ تے ماواں ڈے دی کھڑیاں ہوویں تے او بال کسنے شروع ہو جاندے۔ صادق فرمایا او جڑا دکھ انہاں 70 ماواں دا اکٹھا کرو تے ہک یعقوب دا دکھ بن گئے۔ سیدہ دے وقت 70 دفعہ یعقوب دا دکھ اکٹھا کرو تے میری دادی زہرا دے دکھ بن دین، جڑا ہن تائیں ہائے نہیں کر سکا۔ صادق آل محمد اتنا رونے جو داڑھی ہجواں نال پس گئی، اچا مین کر کے آدن 70 دفعہ میری دادی دے دکھ اکٹھے کرو تے ایک او دکھ بن دے جڑا سجاد دے سامنے کبرا دا داج لٹھی۔ صدقے میں بسم اللہ کرنا، جنا رو رو کے آدھی آئی ویکھنا اکبر دا قاتل میرا داج لٹھی گیا۔ تھوڑی محبت چ ایک لفظ ہو رکھا۔ اچھا جی، ایک تاجر آیا مدینے چ، تاجر فخر لباس پا کے نماز جمعہ ادا کرن واسطے امام دے گھر کول گزریا، یا اس دے کپڑیاں تے خون دیاں چھٹا آئیاں، جنہاں نوں گل دی سمجھ آ گئی، جنہاں خون ویکھیا سنا آیا ہی نماز پڑھن، دروازے تے آئے دستک دیتی اس غصے چ، امام باقر باہر آئے آدھے یار مدینے دے کیسے لوگ ہو، اے جانور مکان دیاں چھتاں تے ذبح کر دے۔ تھوڑی سماعت تو صدقے شاہ جی، جنا کس نے جانور مکان دیاں چھتاں تے ذبح کر دیو، پنجواں امام زمین تے بیٹھا ہے اچا وین کر کے دے گناہگار پیا ہونا ہے، اے جانور دا خون نہیں میرے پیو نو بازار کھا۔ اے ہن ہائے کیتی نے جی، میں تھوڑا سنن دا مزاج ہے، میں صدقے ہواں علی دیاں دھیاں اس ہائے دا اجر عطا فرما، میں ویدہ پیا آخری مومن تک سارے مکان وچ شامل ہو۔ سیدہ دے پیو میرے نو بازاراں اتنا مکایا ہے جو اکھیں چوں خون نہیں رکدا۔ اس امام دو ڈٹھا تاجر آدھے جوان پترے پیو دا علاج کیوں نہیں کریں دا؟ میرے امام نے شاہ جی حجت تمام کیتی، تائید کرے سو حجت تمام کیتی تاکہ لوگ انج نہ آکھن جو باقر بابے دا علاج نہیں کروایا۔ بابا جی کوفے توں سب تو وڈا طبیب بلوایا، جڑا سب تو مشہور حکیم آئی، میرے پنجویں امام سڑوایا پیو دے علاج واسطے۔ یہ تے گل روئندی ہے، جدا مولا دے سامنے آیا نا تے میرے امام دی رات ہور ودھ گئی، حکیم دے پاسے دے کے سیدہ دے علاج کر سکسے نہیں سمجھے کچھ بندے میری گل، سیدہ دے علاج کر گھن سے آدھے مولا اگر بیماری دا پتہ ہوئے زندگی دا روگ ہے، قرآن دی قسم میرا جملہ سمجھ آ گیا، آدھے مولا اگر بیماری دا پتہ ہوئے تو میں علاج کر سکتا، رت ودھا کیا دے بیماری میں دا سینا تو علاج کر، میری مرض دا نا غیرت ہے۔ صدقہ میں بسم اللہ کروں، سیدہ دے میں غیرت دا مریض ہاں، ادے مولا جس قسم دی بیماری ہوئے وقت اس لحاظ نال اسے طریقے نال علاج کیتا ویندا ہے، اگر غیرت دے مریض ہو اجازت رہو تو میں نفسیاتی طریقے نال علاج کروں۔ سیدہ دے کر سکدے تے کر، میرا جملہ سنا ہے، پنجویں امام دو ڈٹھا اس حکیم نے ادے ایویں کرو، شام دا وقت ہوئے بازار اچ کرسی لوا کے امام نو اسے کرسی تے بلاؤ، لوگاں دی چہل قدمی ویکھن تے ہو سکدے خون رکدا ہوئے، جن اجر تک حسینے تے نہیں آیا جڑا بازار دا نام آئے، رات ود پئی اچا وین کر کے تے توں بازار یاد نہیں وین اے، پہلے ہی تا بازار وے دھریاں میرا جگر پھٹ گیا۔ میں بسم اللہ کر رہا ہوں، سیدہ دے پہلے ہی تا بازار کھا گئے، کافی پڑ گیا، زیادہ تو زیادہ 3 یا 4 منٹ میرے پاس ویکھنا، تھوڑا مہمان آ امام دا ذاکرہ ہتھ بدی کھڑا، جڑے زبان رکھ دیو بول کے تائید کرے سو۔ پھر محبوب شاہ جی جتنا بیمار آئی زہر دیون دی کوئی لوڑ آئی؟ ہک واری دروازے تے آ کے اتنا آکھے نہ سجاد بہنا تیار کر تیں شام منجنا، غریب دنیا تو ٹور ہوئے، اللہ جنے زہر کیوں دتی آنے۔ ولید بن عبد الملک اللہ دی لعنت ہوئے، اس انگورہ انچ ملا کے
میرے امام نو زہر دتی. کریمے آلے او 24 محرم دا دین اے تیرے تے میرے غیور امام نو زہر مل گئی. شاہ جی جگر دے ٹکڑے کپی کپی کے باہر پیان نے کئی ویلے سجے کروٹ بدل دے آئے کئی ویلے کھبے کروٹ بدلے آ آسمان والے پاس نے کیا کیا میرا اللہ آج میرا بابا یوے بات ہے تھوڑے سنن دی ہائے کر کے مکان شامل ہو وین کر کے آدھے میرا اللہ اوکھے ویلے پھرا پھرا ماں کو لوں دن زہر ملی ہوئی ہے آج اکبر ہوئے یارہ پتر تے چار دیاں امام دے کولن بابا جی جنہاں دے وین بولان دن جدا زہر نے اثر کیتا ہے باکر دورے کیا دے باکر لال جی بابا زہر کھا گئی ہے ملو پانی دے جڑے وین کرنا ہے او میرا لب سنا ہے پانی منگا ہے بابا جی یارہ پتر پانی گھن کے آئے باقی رادن بابا آئے پانی آئی میرے امام نے پانی دا جام ہاتھ چایا زہر دا اثر اتنا آئی ہاتھ کمبائے پانی زمین تے آئے باقی رادن بابا آنکھوں تا پانی ہو رکھی لاما اچھا وین کر کے آدھے نہیں میرا لال میری ترے مک گئی ہے کیا بات ہے ہائے کرو زندگی دا پتہ نہیں سید آدھے میری ترے ختم ہو گئی ہیں آدھے بابا وات روندہ کیوں ہے سید آدھے کوئی ویلہ یاد آگئے باکر آدھے کیڑا ویلہ رات ودا کے آدھے میں ایک پتر تو پانی منگائے میرے یارہ پانی گھلنا ہے سید آدھے میں صدقی ہوں اپنے پیو دی غربت جڑا ظالم ضربہ مرندہ تو میرا بابا دائی ظالم میں لو تاس کھا گئے میں بسم اللہ کرا علی دیاں دیاں تھوڑے تے راضیاں میں شالہ دنیا دا کوئی اور غم نہ وے کو ایک وین اور کرے نہ تاکہ سارے مکان شامل ہو مالک چاچا جی تھوڑی محنت قبول فرماوے کئی ویلے سجے دے دے آئین کئی ویلے کھپے جنہ دی آئے نہیں نکلی انج پیا دے دے جی میں کہیں سجن دا انتظار پیا کریں باقی رات نہ بابا کہنو ودا گو لینا ہے اچھا وین کر کے آدھے میرا لال کیا دے ساما میں 72 دا ماتم دھارا سید آدھے بازار ہے جو رل دا ریا سید آدھے پتھر جھلیں دا ریا پھپیاں نال قیدہ نبھائیاں اچھا رو کے آدھے آج اتنا غریب ہو گیا میری میت دے رومن آلی بہن کوئی نہیں پاسے نہ لو آواز آئیے گلے نہ دے میں شام چھوڑ آئی جڑے بہنہ دے بھرا بیٹھے ہو ہاتھ سینے دے آوے بی بی آدھے گلے نہ دے جان دا جو ہے میرے ہاتھ بدے ہوئے بی بی آدھے میرے ہاتھ دا دو ملا تیرے جگر دے ٹکڑے میں ہتھاں دے جھلیں دی صدقیوں ماں علی دیاں دیاں تھوڑا پرسا قبول فرمامن ایک وین جہنے واسطے بابا جی اتنی محنت کر کے آیا زہر ملی ہوئی ہے جگر دے ٹکڑے کپی کپی کے باہر پھیان دے نازم ممبر صاحب میرے امام تڑپ دے آئیں تے دیاں پیو تے جھڑ دیاں آئیں ممبر دی قسمیں جڑا امام دیاں دیاں جھڑ دیاں تا امام دے پتر ہٹیں دے آئیں آو سارے رل کے آدھے میرا مولا توڑی چنگی قسمتیں جڑا توڑیاں دیاں جڑ دیاں تا ہٹاں میں لے توڑے پتر آئیں او میں صدقیوں میں ساڑھے ترائے سال دی سید نادی تو جڑی پیو تے جڑ دیاں ہی کمینا تماشے مریں دا نکے نکے آت جوڑ کے آدھی آئی نمار میرے چھوڑا میں لگ میں صدقیوں میں زہرہ جائیں توڑا پرسہ قبول فرمائیں میں بھوپ شاہ جی ہی اگلہ پہیوں دیئے یا پوتر نو کول بلائے رموز امامت پتر دے حوالے کیتے سید آدھے میرا لال میں ایک وصیت کرنا چلنا اے وصیت سمجھ آگئی کریمی آلے ہو تھوڑا زندگی در رومن بڑھوے سی پوتر دے گالج بائیں پائیاں رات ودا کیا دے وصیت پیا کرے نہ میڈا میت نہ چل دی ہائے دفن کریں کریں لازمی لاتا دارے سیادہ دائے مطا میت میری مطم کرو مطا میت میری دے آندے ہومن اور میرے شام دے سنگتی سارے جنہ ہڑ تیائے نے کی تی رو کے آدھے آج لازمی آسی علی دیاں دیاں تھوڑا ماتب قبول فرمائیں شاہ جی جڑ گئے ہوتا زندگی دا پتہ نہیں ایک وین اور کرے نہ یہ گلہ پیان دیاں یا انہا للہ ہے و انہا الہ راجعان
کریم آلے ہوں غریب دنیا تو ٹر گئے غسل کفن مل گیا جدا جنازہ چاویں لگے باقر امام دی نگاہ پئیے کفن چو چکے خون دے بہر آئے اچھا رو کیا دے بابا دنیا تو ٹر دائیں توڑے کفن چنا رو اچھا ویڑ کر کیا دے کیا دے ساوا بازار چ داخلا سر دا پرسا سیاں دادا ہے بازار چ داخلا آئے بھول گئی آئی باکر میں صدق ونیا پھوپیاں تو رات ودا کیا دائی جتھے نچنے کا دل